هيكتسب لي أنا الدخا وكفيو بابا كتعبر يا حفتخا كجوجي وحاوخا تامت عبيتخا كلهم توم يعرختخا تايك خنو جحرخا نعندو تملس بجا أبيت أنك حسن مثل لاي علم نمريك أنزو أرماي أيكونن أرماي عندو تملس وتشعكن زخماي أرماي أيكونن ورماي تبل نعبات مل سلام كبرات تخاتات مدبي أبزل لكم سلامكم بزح مباركسنا لهم عن مدبي كمزا أبزار السنة بزي فيديو تكاتات الوزر لكم يكون بالدعمي زحزنك نايب حكي مرير حزن مچم هتصام باولس كلاتنا نفلطينا نخبابي 4 سمون زاكل كدله صنيحيو اب جرمن طفيو سدرابيتو يخونو بمولو حزبي بفلاي اب جرمن زقمط بمولو حبشا زبلخا كمل عالم اب شاولتيو صنيحو مالتيو بزح مدلاي دما تغيرلو كسابزا ساعات زركبلا دما كدله صنيحو مالتيو بهوت كركب انداتتصبنا ግን بتعمي زحزن مرير حزن هتصام باولس مويتو ترخيو ناي بحق بتعمي زحزنك ناي بحقي مرير حزن لو معنتي زحزن زينا حيزه مصيه جي لو معنتي سنبت مشت باولس داويت غرسغير ودنا ناتو ريزا ابتيا كتما استفا الله فايلبورغ تراحيبو ابزتريوم اللهم سبات بزحات تاكيبوم ابتي طاب بحري زولو بنتو بتحتيو صنيحوم جي دكتورات سبيشاليست حزمو نتريزا كيدومالو بأوفيشال ابزينا امچمولو باولوس كمزخونه ግን እቲ ሞርመር መራ መስተገበረ እቲ ሞር መጽናዓት መስተገበረ ክንገሪው እንታይ ትጠንቂ ነይቲ ሞት ማለት እጃብት ከባቢ ማይ ኣብቲ ባሕሪ ኣብታላን ይተራሂቡ ድሱ ዲዩ ነይሩ ትጠንቂ ኣብ ማይ ጠሊኡ ዲ ነይሩ ሞት ከመይ ተጋጢሙ ኣይጻሕፍዎን ኣለዉ ሂጂ ትምርመራ ምስ ሓለፈ ይክፍለጥ ስለዚ ነቶም ስድራ ናይ ጳውሎስ ጽናዓት ይሃብኩም ጳውሎስ ወድናሃ መንግስት ሰማይ ዋርሶ Mit großer Trauer müssen wir mitteilen, dass heute der seit dem 25. März vermisste 6-jährige Paulus leblos aufgefunden wurde. In den frühen Abendstunden hat ein Kanufahrer eine leblose Person in der Lahn entdeckt und dies sofort über Notruf gemeldet. Umgehend wurden Rettung, Feuerwehr und Polizei zum Auffindeort entsandt. Der Notarzt konnte vor Ort leider nur noch den Tod feststellen. Wir gehen davon aus, dass es sich bei der Person mit sehr hoher Wahrscheinlichkeit um Paulus handelt. Heute ist somit ein Tag der Trauer, aber auch des Abschiedes von Paulus. Wir haben Gewissheit. Wir haben Gewissheit, dass wir Paulus gefunden haben. Und die Suche nach Paulus, sie kann heute für beendet erklärt werden. In diesen schweren Stunden, heute am Abend, aber auch in den nächsten vor uns liegenden Tagen, sind unsere Gedanken, unser Mitgefühl und alle Kraft, die wir entsenden können, bei seiner Familie, bei seinen Angehörigen und bei seinen Freunden. Mein Dank gilt allen, die heute dazu beigetragen haben, dass wir Paulus gefunden haben und Paulus jetzt auch von seiner Familie, aber auch seine Familie von ihm Abschied nehmen können. Heute, am Ostersonntag, ist deswegen auch eine gute und eine wichtige Gelegenheit, in den Gedanken bei Paulus zu sein, für ihn zu beten und seiner Familie viel Kraft zu wünschen. ساعات شدشته بسايكل جيروم زحالفو سبات أقاطعمي ريأمو مويتو تصنيحوهم زموتا سب مصر أيو دما قلطيفهم سافورت نا بوليس دويلهم بوليس دما مس أمبلانس يخونا ناي حاومت فاتي قلب بملأن متين أقاطعمي جن ترأيوه مويتو تصنيحو أبز ساعات زخا باولوسيو
مويتو ترخيبو يبلونا اللو نايبا حق بتعامي زحزنكا هتصام باولوس ودي 6 عامات نيرو كاب بيت مرتيو واتيو موليو واتيو إلمو ناي اوبتيزم حمام نيروا جن بتعامي حزنكا نايبا حق هتصام باولوس مسكين ازي فقار سبي نيرو بفش شختو ختلاليو تخاليو بتعامي زحزنكا نايبا حق نخباب 4 سومون زاكل بزسب اب شقلا يصنيو كشقل يصنيو امد لا ينيرو لو مودا يركب صباح دو يركب يبحال نيرو اب ساعه زغن موتو ختسمع ان كلخا مسكينا يتصان قلعه بتعامي حزنكا ناي بحقي بتعامي زحزنكا مودما لما انت سنبت او دعمت مدري مساكين صدرا اذا عينت ناي ولادهم موت كسمعون كلو بتعامي حزنكا نحنا كمان معرخ ندزي حما استسمعنا لبنا استسبرنا سي ولدو أبكمي عينت كنتات نيرمنا اللون يلكم تحسوا أزوي كبيري نيبحك سلازي نهتس أم باولوس إزغابير أملاخ منغسة سمياتي وارسو مسكينا يتسعدا لبين يرو أملاخ أبحق في أمبرو نيبحك تايكن بالكوينة نملا سدرا بيتكا إزغابير أملاخ ملؤ متسنن عن حيلن يحبون بحك أزوي كبيري أملاخ سي حيل يحبون بحق كمزي ولا عزي جيرو لبي صبر يلا كلات ناسي نقوت السئلنا بقى لو مدى ترخب يخون تصبق زينا دو نسمع نخون دابلنا إذا عين زينا زي رخمنا إذا عين زينا زي سمينا لو ما أنت مشت سنبت بتعمي هزنكا Ein ganzes Dorf hoffte bis zur letzten Sekunde, doch jetzt steht das Schlimmste fest. Weilburg, ein Ort, der in den letzten Wochen kaum zur Ruhe kam. Denn seit dem 25. März war der kleine Pavlos verschwunden. Ein 6-jähriger Junge, autistisch, mit dunklen Locken und einem liebevollen Wesen, einfach aus seiner Förderschule verschwunden. Trotz einer riesigen Suchaktion mit bis zu 600 Einsatzkräften, Drohnen, Spürhunden, sogar Spezialflieger der Bundeswehr wurden eingesetzt, blieb jede Spur aus. Die ganze Stadt stand zusammen. Jeder half, jeder hoffte, jeder bangte. Doch dann, an Ostersonntag, kam der Anruf, den niemand hören wollte. Ein Kanufahrer entdeckt gegen 18 Uhr einen leblosen Kinderkörper in der Lahn unter der Brücke der B456. Feuerwehr, Rettungskräfte, Polizei, alle eilen zum Ort. Doch der Notarzt kann nichts mehr tun. Mit hoher Wahrscheinlichkeit ist es Pavlos, der Junge, für den ganz Weilburg gebetet hat. Ein ganzes Dorf trauert, eine Familie zerbricht und wir alle stehen fassungslos da. Ruhe in Frieden, kleiner Engel. أنا ندعي بزيادة صبوق مرمرة خجبر لهم تسفاي جبر مالتي مهنياتو بتعمي صبوق مدلا يجبروا لنيري ببحري يخون ولا بقال يخون بتعمي صبوق يرم يدلي وان يرمي كميلو أب ساعة زي أبتاز تفق الله كتما مويتو ترخيبو أب كال أبوتا ترخيبو دو ترائيدو يبها النيرو بتعمي حزنة كايو صعو مرمرة خجبر له تسفاي جبر نايب حكي Es ist wohl Pavlos, Junge tot aus Fluss geborgen. Ist das die traurige Gewissheit, vor der wir uns gefürchtet haben? In den Abendstunden des Ostersonntags ist der leblose Körper eines Kindes aus der Lahn geborgen. Es handelt sich mit sehr hoher Wahrscheinlichkeit um den seit 25. März 2025 vermissten 6-jährigen Jungen aus Weilburg, Pavlos. Der zarte, autistische Junge mit den dunklen Locken war an diesem Tag aus dem Unterricht seiner Förderschule in Weilburg verschwunden. Bis zu 600 Einsatzkräfte suchten immer wieder einen Radius von 3 Kilometern rund um die Kleinstadt ab. Die ganze Stadt nahm Anteil am Schicksal des Jungen und seiner Familie. Jeder, der konnte, half mit. Sogar Spezialflieger der Bundeswehr wurden angefordert, um den Jungen zu finden. Doch die Suche blieb erfolglos. Bis jetzt. Um 18 Uhr alarmierte ein Kanufahrer die Polizei. Er hatte den leblosen Kinderkörper im Bereich einer Überführung der B456 über die Lahn entdeckt. Feuerwehr, Rettungsdienste und Polizei rückten sofort zum Fundort aus. Dort konnte ein Notarzt nur noch den Tod des Jungen feststellen. زغابير أملاخ منكسر سمياتي ورسوني بحق بزقات أمز مرير حازني كجلس فوتو بليس دكنا نكاتاتلينا خبراتي حوات انتهي مخن بلينا كبيري بحق
ولا أما وعلي جرنا يقولنا بقى بستخاء لنا نتنقع بقى كندي حماقات سبات سلازلو بليس نتنقع بزحات قلعو يجوي له أبز جرمن بحفش أب جرمن ترى يكون سأب يوروب أملو بزيادة اتهم مساكين ولدي ناي باولوس ناي هتسام باولوس حاجزنا هنا عند حرز دلي خوينهم حيزالكم كمتسئ أبغونهم كنكونن كنت أنا نعمن أجهم كنبلومن مورالن تسفان كنبومن كا قديتها ناي أنا جن يمثلني بك دخانة ناي دبس ويك ناي حما أرخيكم سي زخانة نظام صدران تنحجزهم دسم بلن زخانة قفاون دمي أنت زوت أمه نظام صدرا مساكل أنت نحجزهم مهنياتو كبرات حوات فلتيو ولادهم كابست أفق كسرحي كقولو قالي كقول فلت إيزي نظام مجب خمان سخبال عيكالو معرخن دايل بوم تقوديهم كلها هنا نفلت أنا خبرات حوات جن تسفانا يمهاب علنا لكم نايم بال أنت نحجزهم ندعي دسم بلنا أنا بزيادة أتوم ولدي ويكا قربتي بيتسب ناي ولدينا هيتس عن باولوس بعلم بزيادة خزارو بيهم أنا دفيرة يزارب كهلو ناتي ريتي ناتي حسابي تسامم عند حركمكم كم نقبرمو أوات إنا جلسي بقى أنا ندعي بقى بالتعمي حما تسمين خبراتي وهات نعنا كمان كم استسمع عنا لبنا تسابرسي أتم صدرا بيتك كمي عينت كنتات اتادخل اتولاديتك أب كمي عينت كنتات تولو كلها أنا نشحتي لي أنا أيقمتني سلازي ندبس زخون متسننا زخون مورال نمخان تسفى نمهب نظام صدرا أبغونو من تنخون زحاشة خوين سمعني زحساب من حرت أقبلكما كلاتنا كنحجزهم تسفى يقبر ويون أب أكبابي زلنا دما تتحيزنا كيدنا تنعاتي هابكم كنبلهم بزقات عمزي نحت انتاي كسدد فوتو ويكا كلابو فوتو مالتي نحت أم باولوس ديجي مدقاقيمة زقابير أملاخ منكسة سمياتي وارسو نتصو لبيو أبحقفو خمسون برو رقيت أنياي نولدقن زقابير أملاخ ملو متسنن عن حيلن يحبون بحكي كوتا نبو ملو هزو حبشا نبو ملو ناي بحكي مانياتو كلها هنا حماق تسميين ناي زقات أمزي مرير حازنك قلت يفوتو خبراتي حوات زقابير أملاخ مزوم صدرا يخون